أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہی توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا، وآدم بين الماء والطين۔ صلوات۔ ابتدا ہے بھئی مجلس دی، پتہ تاں لڳے نا جو مجلس ہوندی پئی ہے، صلوات ایسی پڑھو۔ سید الثقلين الشمس المشرقين والمغربين جد الحسن والحسين، أبي القاسم محمد، صلوات۔ أضرب بالسيفين هاتين برمحين ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين، وولد السبطين الحسن والحسين، نعرۂ حیدری۔ یا علی۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث أبيها سيدة نساء العالمين، جیندا اپݨا پتر جوان ہووے، ہک لمحے دا انتظار نہیں۔ اڄ سمجھو تاں 10 محرم ہے، او نسبت نال جو مجلس ہے، میں ݙکھاں دا ݙینہہ ہے، پورے وقت اچ ݙکھ پڑھݨا چاہنداں۔ جیندا اپݨا پتر جوان ہووے، جوان سمجھیسن یا جواناں دے پیو سمجھیسن۔ پڑھدا پیاں جیندا اپݨا پتر جوان ہووے، اڄو پتر جوان دی موت دا صدمہ، ݙکھلاویں نہ پیو ماء۔ ایہا دعا منگدا ہے نا۔ اڄو پتر جوان دی موت دا صدمہ، ݙکھلاویں نہ پیو ماء کوں۔ ݙسݨ دی ڳالھ ساکوں مٹی تے ٻہہ کے رویندی کیڑھی ڳالھ ہے۔ پڑھدا پیاں جیڑھا صابراں دا سلطان آئی، آکھے رو رو کے لیلیٰ کوں، میکوں کجھ نہیں ݙسدا، بعد اکبر دے خط کون لکھے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ بڑی منظوری آلی مجلس۔ پڑھدا پیاں جیڑھا صابراں دا، اے درد رویندے، سلطان آئی، آکھے رو رو کے لیلیٰ کوں، میکوں کجھ نہیں ݙسدا، بعد اکبر دے خط کون لکھے۔ بھلا۔ نوکر ہاں بابا، میں نوکر۔ پڑھدا پیاں جیڑھا صابراں دا سلطان آئی، آکھے رو رو کے لیلیٰ کوں، غریب آہدے ہݨ کجھ نہیں ݙسدا، بعد اکبر دے خط کون لکھے۔ ہسدے رہو۔ شالا اپݨے غماں چوں محفوظ رہو۔ بحیثیت بانی، سارے ڄاݨدے ہو، ایں مجلس دے بانی وی اساں آپ ہیں۔ اپݨی زندگی چ بابے ہوݨیں حاضری لوائی، انہاں توں بعد اساں بھراواں چوں کہیں نہ کہیں ہک دی حاضری ہوندی ہے۔ میں زیادہ تکلیف ہی نہیں ݙیوݨی۔ سمجھ تاں ڳئے ہو کیا پڑھݨا چاہنداں۔ ݙہاڑ اے، مجلس دی ابتدا اے، تے میں سادات دے کربلا دے پہلے شہید دے ݙکھ پڑھݨا چاہنداں۔ 7 منٹاں دی تمہید تے اس توں بعد 5-7 منٹاں دے ویݨ، منبر حوالے۔ بڑا سوہݨا پتر ہا حسین دا علی اکبر۔ میں مجلس دا آغاز کر چھوڑے۔ جتنا سوہݨا ہا، اونویں سوہݨے انداز دے نال میݙی سئیݨ اکبر کوں پالا۔ برکاں چ پلیندی رہی۔ داؤد خیل آلیو، ہک وال جو ترٹیا نا، میکوں تہاݙیاں وسدیاں ہویاں اکھاں دی قسم ہے، کئی کئی راتاں ماء کوں نندر نہیں آندی۔ میں ثواب سمجھ کے تہاݙے چہرے ݙیہدا کھڑاں۔ نہ رووݨا ہووے ہا تاں ایݙی گرمی تساں مجلس تے آؤ وی نہ ہا۔ اے تہاݙا آوݨ ݙسیندا ہے، تہاݙے دل اچ درد ہے۔ درد رکھدے ہاوے تاں مجلس تے آؤ۔ میں آکھیا ہک وال ترٹیا، ٻولو میݙے نال، کئی کئی راتاں ماء کوں نیندر نہیں آندی، نہ کہیں دل اچ پتھر ہے، نہ کہیں اکھ اچ لوہ ہے۔ میکوں دل تے ہتھ رکھ کے، عزادار او ہو جیڑھے جھولیاں اچ ذکر سݨݨ لڳے ہو، میکوں دل تے ہتھ رکھ کے ݙساؤ، جیندا وال ترٹے ہا، ماء کوں نیندر نہیں آندی، اوہا ماء بھنی ہوئی سانگ ݙے کے شام کیویں ٹر ڳئی؟ شالا محشر اچ اوکھ نہ بݨے جنہاں ہائے کیتی۔ ایندا آواز ٹھیک کر، میکوں آپ کوئی سمجھ نہیں پیا۔ جگر اچ رت ݙے کے چاچا اللہ ڄاݨے شام کیویں ڳئی ہے۔ علی اکبر کوں ایں انداز نال پالا ہیس۔ میں پوری ذمہ داری نال سطراں پیا پڑھداں۔ آل محمد دے گھرانے دا کوئی فرد نہیں ݙس سڳدا۔ 18 سالاں دی اکبر دی زندگی اچ اکبر کوں پیو ڈھیر چمدا ہا یا ماء ڈھیر چمدی ہئی؟ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ ٻڈھڑا پیو ڈھیر چمدا ہا یا برقعاں چ پالݨ آلی ماء ڈھیر چمدی ہئی؟ اڄ ݙہاڑے سمجھو، اڄ 10 محرم ہے۔ آل محمد دے گھرانے دا جݙاں کوئی فرد نہیں ݙس سڳدا تاں میں کیا ݙساواں؟ پر اگر سارے ہائے دا حق ادا کرو، میکوں اڄ دے ݙینہہ دی ایں ویلے دی قسم ہے، ݙوہیں بھیݨ تے بھرا، عالیہ بی بی تے مولا حسین اکبر کوں اتنا چمدے ہن، میݙے بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، اکبر دے آخری ویلے اکبر دی سکی ماء کوں پچھݨا پئے ڳئے، تساں آکھو تاں میں وی چم گھناں۔ میݙی مجلس ایں لفظ تے پوری ہو۔ الامان، الامان، اے حق بݨدا ہے جیویں ہݨ ہائے کیتی۔ تساں آکھو میں وی چم گھناں۔ پکی شاہ مردان آلیو، گلن خیل آلیو، داؤد خیل آلیو، خیر آباد آلیو، سکندر آباد آلیو، نہ پیو کہیں کول پچھ کے چمدا ہا، نہ ماء کہیں کول پچھ کے چمدی ہئی۔ ماء چمدی ہئی پتر سمجھ کے، پیو چمدا ہا نانا سمجھ کے۔ با ہکو ویلا ہے، ایہو آخری لفظ ویݨ دا آغاز پیا کرینداں۔ اکبر دی زندگی اچ ہکو ویلا ہے، جݙاں پیو وی چمݨ توں پہلے پچھے۔ ہاں، اولاد آلے ٻیٹھے ہو، میکوں تساں ݙساؤ، کیا پیو پتر کوں چمݨا ہووے کہیں کول پچھدے؟ ٻولو۔ ہاں، پچھدے؟ وت تہاݙا حق بݨدا ہے میݙے تے سوال کرو، سید آہدا، او کیڑھا ویلا ہا جݙاں پیو پچھے تے کیندے کول پچھیس؟ میں غلط پڑھاں، میں ٻارہویں دا مجرم۔ اڄ ݙہاڑ کوں ہائے ہی نہ کر، تیݙی مرضی دی ڳالھ، مجلس دی قسم ہے، ویلا ہا 10 محرم۔ جݙاں تتے ٹٻے تے پئی ہئی اکبر دی تڑپدی لاش۔ تے داؤد خیل آلیو، آئے ٻڈھڑا پیو پتر دی لاش تے سر جھولی چ پاتس، آسمان دو ݙیکھ کے آہدے، میݙا اللہ، اجازت ہووے تاں اڄ پتر سمجھ کے نہیں، تیݙے نبی دی شبیہ سمجھ کے چماں۔ او جیڑھے حالے چپ ٻیٹھے ہو، عرش ہل ڳئے، آواز آئی اے، پچھ نہیں، میݙا بدن ہووے ہا، پہلا بوسہ ہی میں آپ ݙے۔ حوصلہ، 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 حوصلہ۔ پوری پچھ نئیں، چم۔ پہلے میݙے طرفوں چم، وت اپݨے طرفوں چم۔ تے یاد رکھائے، ہے تہاݙی مرضی دی ڳالھ، پر میں اڄ اوندی شہادت پیا پڑھداں، جیندی مکاݨ حسین کوں اللہ ہی ݙتی ہئی۔ علماء لکھدن، پہلی پہلی مکاݨ حسین کوں اکبر دے گھوڑے ݙتی۔ اڄاں گھوڑا مکاݨ ودا ݙیندا ہا جو جبرائیل مونڈھا ہلا کے آہدے، حسین، اللہ پیا آہدے، تیݙے اکبر دے وݙے ارمان۔ ایݙا سوہݨا ہا حسین دا اکبر، جیندی مکاݨ اللہ وی ݙتی۔ تاں اڄ اتنا کرلاویں جو پتہ لڳے تیݙے دل اچ اکبر دی جوانی دا درد ہے۔ ہݨ میکوں ݙساؤ بھئی، ایݙے سوہݨے پتر کوں حسین موت دو سوکھا ٹورے؟ ٻولو۔ ہاں؟ 17 ودے ہن جیڑھے حسین اکبر نال کیتے۔ بزرگ پڑھدے رہندے ہن، گھوڑا ٹریا تاں حسین نال ٹر پوندا ہا، گھوڑا بھڄیا تاں نال بھڄ پوندا ہا۔ اکبر آہدے، نوی نبھدی، میں نہ ویندا۔ حسین آہدے، اڄ تیݙا کوئی اکبر جیہاں پتر ہووے ہا، وت میں ݙیکھاں ہا، جوان موت دو ویندا کیویں، ٻڈھڑا پیو ٹریندا کیویں۔ سید آہدے، جیویں نبھسی نبھیساں، ٹر ونڄ، وعدہ کرینداں، ہݨ نہ سݙیساں۔ گھوڑے دو ݙیکھ کے آہدے، گھن ونڄ۔ اکبر دے گھوڑے دا ناں عقاب ہے۔ ماتمیو، گھوڑا قدم نہیں چیندا، متھا زمین تے مریندا۔ اکبر آہدے، گھوڑا، میں حسین دا پتر ہاں، میں ڄاݨداں، میں ٹر کے ونڄاں، میں مریجݨے۔ تیݙی زین تے چڑھ کے ونڄاں، میں مریجݨے۔ گھن کیوں نہ ویندا؟ گھوڑا اپݨی زبان اچ آہدے، رنجا نہ تھی، میݙے قدماں دو ݙیکھ۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، اکبر ݙٹھا ہے تاں 4 سالاں دی بھیݨ گھوڑے دے پیر نپی ٻیٹھی ہے۔ آہدی ٻیٹھی ہے، میݙے اکبر دا گھوڑا، میݙے اکبر کوں میدان نہ گھن ونڄے۔ بھیݨ دو ݙیکھ کے آہدے، آکھیں تاں لہہ آواں۔ بی بی آہدی ہے، لہݨ دا ناں، آہدی اوکھا چڑھے۔ لہویں نہیں، ہݨ لتھوں یا ماء مر ویسی یا بابا مر ویسی۔ اکبر آہدے، میں خیمہ چوں ٹراں، پھپھیاں میݙا سینہ چماں، بابے میݙی ݙاڑھی چمی، کائیں بی بی میݙے ہتھ چمے، توں بوسہ نہ ݙیسیں؟ آہدی ہے، میں بوسہ ݙیوݨے، پر ناز نہیں مناوݨے، ٻیٹھا رہے، پیر رکاب چوں کڈھ۔ اکبر پیر کڈھن، 4 سالاں دی بھیݨ تلیاں تے منہ رکھ کے آہدی ہے، صغریٰ دا بوسہ ای، او جیکوں پھیرے لا کے ݙے آئے، جیندے نال ستویں دا وعدہ۔ کرلاؤ یار، میں اکبر دا ݙکھ پیا پڑھداں۔ 17 ودے پیو دے ہو ڳئے، بھیݨ وی مل ڳئی۔ اکبر آہدے، گھوڑا گھن ونڄ، متاں کوئی مر ونڄے۔ جیڑھے سمجھدے ہو جو بھرا بھرا دا زور کمر ہوندے۔ علماء لکھدن، چند قدماں تے گھوڑا ڳیا ہوسی یا فضا دا ویݨ ہئی، ہک دفعہ رک ونڄ۔ اکبر آہدے، اماں اڳے اوکھی اجازت ملی۔ بی بی آہدی ہے، تیݙا بابا ہی میکوں ماں سݙیندے۔ میں اے نہ آہدی جو لے آ، توں رکاب تے جھک، میں قنات دا لڑ ہٹیندی ہاں۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے، اکبر جھکائے فضا، قنات دا لڑ ہٹائے، اکبر ݙٹھے تاں سجاد سوٹیاں دی ٹیک تے ٹردا۔ ٻئی ودا کے آہدے میکوں ݙاڑھی چمائی ونڄیا۔ او میں بازاری ونڄݨے۔ نوکر ہاں بابا، نوکر۔ بھاویں اوکھا چڑھا، ہݨ جلدی دے نال لتھے۔ بھرا دے ڳل اچ ٻئیں پاتیاں نس۔ فضا چھڑیندی ہے، ٻئیں نہیں چھٹدیاں۔ ݙوہیں مٹی تے ٻہہ ڳئن۔ اکبر آہدے، میں تیݙی منی، میکوں اوکھی اجازت ملی۔ میں تیݙی منی ہے، تیں ملݨ دا آکھے، میں لہہ آیاں۔ تیں سینے ہی چمے، تیں میݙی ݙاڑھی وی چمی۔ اللہ ڄاݨے ویݨ کیویں برداشت کریسو۔ اکبر آہدے، میں تیݙی منی ہے، توں زمانے دا امام ہے، ڄاݨدے میں جیندا نہیں ولݨا۔ میݙا آخری سوال ہے، منت لا، سڄا پیر اتاں کر۔ سجاد پیر اتاں کیتا ہے، اکبر تلیاں تے منہ رکھ کے آہدا ہے، صدق ونڄاں انہاں تلیاں توں جنہاں کرݨے ن پندھ، او ہزار انہاں تلیاں امن دیاں، آ پلیاں وچ آ لڳسن ظلم دے خارے، تیں توں پیدل سفر۔ ݙو ویݨ بقایا۔ میں ساری شہادت نہیں پڑھنی۔ سجاد آہدے، ہر جا تے میݙے اکبر دے ݙکھ نہ پڑھے کرو۔ ہر سݨݨ آلے دی اپݨی جو مرضی ہوندی ہے۔ کہیں دی اکھ دا وضو نہ ہووے، میݙی پھپھی شام تک آہدی ویندی ہے، تیں میݙے اکبر کوں ݙٹھا جو کوئے نہ۔ اگر جوانی چڑھدا ݙیکھیا، میݙا یوسف گل سوہݨا پترا۔ گھوڑے کوں آہدے گھن ونڄ۔ مصائب تاں جواناں دے حصے دے۔ کربلا دے جوان دا جو مصائب پیا پڑھنا، حق تاں بݨدا جو جوان تساں سووا، پر جیڑھے ٻڈھڑے ٻیٹھن تہاݙے کول ڈھیر کرلاندے ٻیٹھن۔ میں ڄاݨداں ایں واسطے کرلاندے ٻیٹھن، اے ڄاݨدن جو اولاد دا درد کیا ہوندا ہے۔ تیݙا پتھر دا دل ہے، توں کن کر۔ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، تہاکوں ݙساوݨا چاہنداں، جݙاں اکبر میدان ڳیا، حسین دی کیڑھی حالت ہے؟ ایویں تڑپدا ودا ہے جیویں مچھلی پاݨی توں ٻاہر تڑپدی ہے۔ عباس سردار کوں تڑپدا ݙٹھا ہے، قدماں تے متھا مار کے آہدے، کیوں ٹردے پتر دی او کنڈ ݙیہدیں، سݙ مار کے پتر، او بچا گھن میݙے فضل کوں بھیج۔ اے حق ہے تہاݙی عزاداری دا، اے ہݨ کرلاندے پئے ہو۔ آخری ویݨ، اکبر دا گھوڑا میدان اچ آئے، ہک حملہ کریا، پچھاں ول آوے آ، بابا تس کھا ڳئی۔ سید آہدے میݙی زبان اچ منہ پا۔ آہدے صدق ونڄاں، میݙے کول ڈھیر خشک۔ سید آہدے ول ونڄ، نانا کوثر پلیسی۔ اکبر میدان اچ آئے، میں ݙردا کھڑاں، اشارتاً گزرݨا چاہنداں، وت ای دل ݙکھے تاں معاف چا کرائے۔ ہک کمینہ آہدے، تیکوں جنگ یاد ہے؟ تیݙی پھپھی دے خیمہ کوں بھا لڳ ڳئی۔ اکبر مڑ کے ݙٹھا ای، برچھی ماری۔ پہلا جوان ہے جیں گھوڑے دے ڳل اچ ٻہیں پاتی۔ اکبر آہدے، بابا، میں لہندا پیاں۔ حسین دی کیڑھی حالت ہے؟ ٹٻاں تے ہتھ مار کے آہدا ہے، کئیں ݙٹھا ہووے او میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا، انج نہ لہݨا۔ تہاݙا کرلاوݨ علی دیاں دھیاں کوں چنڳا لڳدے؟ دو ویݨ بقایا، ودھ توں ودھ 1.5 منٹ دی باقی نوکری۔ سیداں، اے میݙی فطرت ہے۔ میں ذاکری وی تہاݙے سامݨے شروع کیتی۔ میں اڄ تک کݙاں کہیں دی منت نہیں کیتی، میکوں اڄ دے ݙینہہ دی قسم۔ پر سید ہو کے ہݨ ہتھ پیا بنھداں۔ جیڑھے جوان آئے ٻیٹھے ہو، میں تہاݙے اڳوں ہتھ پیا بنھداں، وعدہ کرو، کݙاں کہیں ٻڈھڑے دے نال مذاق نہ کرائے۔ حسین آہدے، میݙا ٻچڑا کتھاں لتھا ہے؟ اے مذاقݨ آہدن، انتے لتھا ہے۔ حسین انتے بھڄ پوندا ہے۔ اے آہدن، انتے لتھا ہے۔ حسین انتے بھڄ پوندا ہے۔ سید آہدے، جواب ݙے، او میݙی دید مک۔ مولا تہاݙی عبادت منظور فرمائے۔